دوشنبه خونه امیدی فروغ صبح دانایی کتاب مقامات امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و علم فروغ معرفت راهنمای ما تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. السلام علیکم بیننده‌های گرامی. در مفصل برنامه اخبار با مهمترین موضوعها منظوری شما می‌گردانیم. در استودیو با شما فخرالدین محمد یوسف و مدینه نظرова. توجه نمایید به سرخط گزارش‌ها. نگاه به تمدن نیوگان احیای اصالت ملی قلب‌ها را روشن و خودشناسی را بیدار می‌سازد. استحصال گیاهای شفابخش در ولایت مختار کوهستان بدخشان بر رشد ساحه زمینه واقعی می‌گذارد. راه‌ها پیوندگر قلب‌هاست. باز یک پل ماشین‌گذر در ناحیه قبادیان بنیاد گردید. در ناحیه جبار رسولов مسئولان با آماده کردن کادرهای بازاری مهنت کمر بستند. روند تطبیق هدف چهارم استراتژی در شهر کنیبودام سرعت تازه کسب نموده است. جشن صده نگاه به تمدن امروز ساکنان با احترام خاص این جشن تاریخی را تجلیل می نمایند. 3 فوریه سال 2025 در شهر دوشنبه جلسه شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان برگزار می شود. جلسه شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان با قراری رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان ساعت 9 در شهر دوشنبه برگزار می گردد. 3 فوریه سال 2025 ساعت 10 در شهر دوشنبه اجلاسی 21 مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم برگزار می گردد. شورای مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان اطلاع می‌دهد که در اجلاسی 21 مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم بررسی انتخابات پروکورور گنرالی جمهوری تاجیکستان حسابات پروکورور گنرالی جمهوری تاجیکستان درباره نظارت رعایت دقیق و اجرای یخله قانون‌ها در حدود جمهوری تاجیکستان در سال 2024 قانون جمهوری تاجیکستان درباره استحصالات ارگانیکی قانون‌های جمهوری تاجیکستان اوید به وارد نمودن علاوه به قانون جمهوری تاجیکستان درباره خدمت‌رسانی‌های دولتی اوید و وارد نمودن تغییر علاوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره ادوکاتورا و فعالیت ادوکاتی و اوید به وارد نمودن تغییر علاوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره به معیار ضروری تکنیکی دیگر قانون‌های قبول نموده مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در نظر داشته شده است. امروز تحت رئیست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده اجلاسی ششم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم برگزار گردید که ضمن آن لایحه قانونی جمهوری تاجیکستان اوید به وارد نمودن علاوه به قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید مورد بررسی قرار گرفت. ضمن اجلاسی تاکید کرده شد که لایحه قانونی جمهوری تاجیکستان اوید به وارد نمودن علاوه به قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید با مقصد احیا و تجلیل عید ملی تیرگان تهیه گردیده است. مطابق لایحه قانونی مذکور با ماده 2 قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید سرخط نو علاوه گردیده. طبق آن عید تیرگان همچون روز عید در جمهوری تاجیکستان 1 ایول معین کرده می شود. لایحه قانونی مذکور با کنستیتوسیای جمهوری تاجیکستان و سندهای معیاری حقوقی دیگر مطابق بوده از بودجت دولت مبلغ‌گذاری علاوه‌ای را طلب نمی‌کند. تاریخ باستانی و پرافتخار خلق تاجیک را جهانیان همچون میراث گرانبهای مادی و معنوی اعتراف میکنند. این همه ثمره صاحب استقلالی بودند در زمینه سیاست سازنده پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با ما مشرف گردیده است. در مجموع سالهای اخیر کدام جشن و عنعنه‌های ملی تاجیکان مقام جهانی گرفتند. گزارش نوروزشاه عزیزالله در این خصوص.
соли 2008 мусиқии халқи тоҷик 6 мақом, 23 феврали соли 2010 ҷашни наврӯз, 31 июли соли 2010 ёдгории саразм, 30 ноябри соли 2016 оши палав, 29 ноябри соли 2018 санъати гулдузии тоҷикӣ чакан, 31 декабри соли 2021 фалак, 6 декабри соли 2023 ҷашни сада, 4 декабри соли 2024 ҷашни меҳргон, 4 декабри соли 2024 санъати рубобсозӣ ва рубобнавозӣ. ин аз ҷумлаи ҷашн ва анъанаву ҳунарҳои қадимаи миллати тоҷик аст ки бо шарофати истиқлоли давлатӣ ва муттаҳидии миллат бо пешниҳоду сиёсати созандаи роҳбари давлат мақоми байналмилалӣ пайдо карданд. яъне дар ин давра тамаддуни миллати тоҷикро ҷомеаи ҷаҳон ҳамчун дури гаронбаҳо эътироф ва истифодаи онро барои баланд бардоштани маънавиёти ҷаҳониён зарур донист. барои мо ҳамчун миллат сохтан, ҳамчун фарҳанги сохтани худ шарт нест, яъне ки мо сохтакорӣ намекунем, фақат гузаштаи таърихи худа ёдоварӣ мекунем ва ҷаҳон гул бар ин мешукуфад. ҷаҳонишавӣ ва бархурди тамаддунҳо зарурати амиқ омӯхтани таърихи гузаштаи худ ва ҳифзу муаррифии онро бештар намудааст. тавре аз таърих бармеояд миллати тоҷик дар масъалаҳои меъморию ободкорӣ, шаҳрсозию шаҳрдорӣ ва офаридани неъматҳои моддӣ собиқаи беш аз 6000 сола дошта дар тамаддуни башарӣ нақши мондагор гузоштааст. дар ҷаҳон ҳеҷ набошад, чандин ҳазор мардум аст, халқият асту мардум. бинед ки миллати мо дар садри ҳамин тамаддуни ҷаҳон қарор дорад, яъне ки ин миллат ҳамаи саҳифаҳош ифтихори холӣ аст. охир асоси ташаккули фарҳанги қадима, рушди маънавиёт ва муаррифии он ба ҷомеаи ҷаҳон бо шарофати истиқлоли давлатӣ зери сиёсати фарҳангпарваронаи ҳукумати кишвар имконпазир гардид. имрӯз собит шуд ки миллати тоҷик дорои тамаддуну фарҳанги қадима, соҳибдевону соҳибқалам, соҳибкитобу соҳибмаърифат ва ташаккулдиҳандаи маънавиёт дар замири ҷаҳониён будааст. имрӯз мо дар ҷаҳон ба забони худ баромад мекунем, صاحب دولت بودن خود رو اعتراف میکنیم و اساس چی است؟ جهان شناخت، ما رو شناخت، تاجیکان رو شناخت. برگشته فهماندیم که این همه اصالت تاریخی که امروز در گوشه و کنار جهان ببینید در تمام روی دنیا نوروز جشن میگیرن. در کجای نروید از نوروز نشانه است که امروز ها یک ملت ابرقدرت چنین کار ندارد که ما داریم. انا اگر پیشوای ملت تلاشش، استقلالیت دولتی اگر که پایداریش نمی بود، ما برگشته خشتنشناسی خود را، خودشناسی خود را برقرار کردن نمی توانستیم و در طول تاریخ مثل دیگر ملت هایی که از بین رفته بودند شاید که محشوی ملت ما هم به میان می آمد. тоҷикистон соли 1993 ба узвияти юнеско яке аз сохторҳои бонуфузи созмони милали муттаҳид пазируфта шуд ва дар ин давра мунтазам барои ҷаҳонӣ гардонидани ҷашну маросим, ҳунарҳои хоси миллат ва нақшгузорӣ дар болоравии маърифати моддию маънавии ҷаҳониён чораандешӣ карда мешавад. талошу заҳматҳои пайвастаи президенти ҷумҳурии тоҷикистон, пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба эътирофи тамаддуни миллат аз ҷониби ҷомеаи ҷаҳон ва афзуншавии нуфузи миллат ҳамчун халқи соҳибтамаддун мусоидат намуд. таърихи бостонию пурифтихори халқи тоҷикро ҷаҳониён ҳамчун мероси гаронбаҳои моддию маънавӣ эътироф мекунанд. танҳо соли 2024 ҷашни меҳргон ва санъати рубобсозию рубобнавозӣ ҳамчун мероси фарҳанги ғайримоддии башарият пазируфта шуданд. мақоми байналмилалӣ гирифтани ҷашну анъанаҳои миллати тоҷик собитгари он аст ки ҷомеаи ҷаҳон таъриху тамаддуни миллати тоҷикро эътироф ва онро барои тарғиби сулҳу дӯстӣ, муттаҳидӣ ва фараҳ дар олам зарур медонад. ҳоло бошад боз чанд ҷашну анъанаи дигари миллати тоҷик барои пазируфта шудан ба феҳристи фарҳанги моддию ғайримоддии юнеско пешниҳод гардидааст. наврусоҳ азизулло, фарҳоди восе, умеди қаюм, ахбор. ширкати ҳавопаймоии Somon Air бо ширкати лизингии DAE Capital Амурати Муттаҳидаи Араб барои харидории 2 ҳавопаймои нави Boeing 737 8 қарордод ба тасвиб расонид. дар асоси шартнома 2 ҳавопаймо соли 2026 вориди Тоҷикистон карда мешаванд. гузориш дар ин хусус.
با شرافت دستگیری و توجه پیوسته پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ساحه اویاسیای گراژدانی در مملکت سال تا سال رشد می‌یابد. در این زمینه شرکت هواپیمایی سامون ایر با شرکت لیزینگی DAE کپیتال امارات متحده عرب جهت خریداری 2 هواپیمای نو بوینگ 737-8 قرارداد به امضا رسانید. در اساس این شرطنامه سال 2026 2 هواپیما به شرکت هواپیمایی سامون ایر دسترس کرده می شود. این تدبیر به نوسازی پارک هواپیمایی و بلند برداشتن صفت خدمترسانی مساعدت عمیق می نماید. هواپیماهای بوینگ 737-8 با ثمرانوکی بلند شوی، دوامنوکی پرواز و خصوصیت‌های بهتر شده نقلیاتی فرق می‌کنند که به شرکت هواپیمایی امکانی مکمل سازی سطح براحتی و بخطری پروازها را فراهم می‌آورد. دسترسی باز 2 هواپیمای معاصر و نسل نو به شرکت سامون ایر امکانی تامین خدمترسانی بلندصفت را به مسافران فراهم می‌آورد. امروز برای شرکت هواپیمایی سامون ایر تاریخی میباشد، برای که امروز ما با شرکت بوینگ و شرکت DAE کپیتال از امارات متحده عرب شرطنامه‌ای برای گرفتن 2 هواپیمای نو بوینگ 737 ماکس 8 امضا کردیم. این اقدام هم با دستگیری به واسطه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان صورت میگیرد. در اساس سفارش حکومت جمهوری تاجیکستان و دستور هدایت‌های محترم جناب اولی امروز ما شرکت هواپیمای سامون ایر سعی کوشش میکند که خدمت رسانی‌هاش را باز هم در سطح بلند رساند. هواپیماهای نو رو به جمهوری تاجیکستان برای خدمت مردم، برای خدمت رسانی خوب در سطح بلند و مثل شرکت‌های جهانی خدمت رسانی را برای ماند. مقصد و مرام این است که ما تاجیکستان رو باز هم زیادتر، سمت‌های زیادتر، سمت‌های دورتر با تمام دنیا پیوست کنیم. 2 هواپیمای نو بوینگ 737 ماکس 8 در نقشه داریم که در سال 2026 دسترسی میشوند و در خدمت مردمی جمهوری تاجیکستان میشوند. شرکت هواپیمایی سامون ایر در بازار بین المللی انتقالات هوایی از سال 2008 با موفقیت فعالیت نموده عضو اساسیاسیون بین المللی نقلیات هوایی می باشد. پارک شرکت هواپیمایی سامون ایر از هواپیماهای نوع بوینگ 737-800 و بوینگ 737-900 عبارت است. فعالیت شرکت به توسعه شبکه پروازها و پارک هواپیمایی نگرانیده شده. عین زمان از تاجیکستان به آلمان، امارات متحده عرب، ترکیه، چین، قطر، عربستان سعودی، ایران، هندوستان، فدراسیون روسیه، قزاقستان و ازبکستان پروازهای منتظم انجام می‌دهد. DAE کپیتال یکی از بزرگترین شرکت‌های لیزینگی در ساحه اویاسیا بوده به تامین هواپیماهای معاصر و ثمرناک به شرکت‌های هواپیمایی سراسر جهان اختصاص یافته است. ظفر قیمزاده، جهانگیر سفرعلیزاده، شهر دوشنبه، اخبار. тоҷикистон дорои табиати афсункору пурганҷ аст. дар талотепа ва кӯҳҳои кишвари мо навъҳои зиёди гулу гиёҳҳои шифоӣ мерӯянд ки истифодаи онҳо барои рафъи бемориҳои гуногун тавсия мешаванд. дар вилояти мухтори кӯҳистони Бадахшон бо мақсади коркарди гиёҳҳои шифобахш корхонаҳои истеҳсолӣ фаъолият намуда номгӯи зиёди доруворӣ ва маҳсулоти ороишии ватаниро истеҳсол мекунанд. маълумоти муфассал дар гузориши Моираи Тоир. истифодаи самараноки гиёҳҳои шифобахши кӯҳӣ имрӯз таҳти таваҷҷӯҳи ҳукумати кишвар қарор дошта. баҳри истифодаи онҳо дар вилоят корхонаҳои ҷадид мавриди истифода қарор дода шуда истоданд. чунин корхонаҳои коркарди гиёҳҳои шифобахш дар шаҳри Хорух ва ноҳияи ишкошими вилояти мухтори кӯҳистони Бадахшон ҳангоми ташрифи навбатии пешвои муаззами миллат президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Бадахшон мавриди баҳрабардорӣ қарор гирифта фаъолияти пурсамар доранд. корхонаи коркарди гиёҳҳои шифобахш дар шаҳри Хорух бо истифода аз растаниҳои шифобахш маҳсулоти дорувориро аз ҷумла шарбати ангат, меҳри гиёҳ, марҳамҳои муфид баҳри пешгирии резиши мӯи сар, доруворӣ аз арчаи шуғнонӣ, барги зуфу мушхор, бобуна ва дигар гиёҳҳо истеҳсол мекунад. корхонаи нави истеҳсолӣ дар шаҳри Хорух яъне соли 1924 моҳи октябр кушода шуд. дар корхонаи цех истеҳсолӣ аз гиёҳҳои шифобахши кӯҳистони Бадахшон коркар мекунем. дар корхона қариб ки 8 нафар кор ва фаъолият мекунанд.
کارخانه ما از خصوصا از گیاهی شفابخش کوهستان بدخشان، یعنی اون گیاهی که در جمهوری تاجیکستان خصوصا که در کوههای بدخشان رویونده میشد کار میکنیم و این استحصالات ما یعنی قریب که 25 سال در استحصال هستیم و کارکرد اون رو سال زیاد کرده سوده ایم. شما دقت میدید که ما کارکرد نوع گیاهی یعنی از انگت، شربت انگت، روغن انگت، این گیاهی که ما خصوصا از نوعهای ولایت مختار بدخشان خریداری میکنیم و اون رو کارکرد میکنیم و اون علفهایی که در کوهستان بدخشان رویده می شود و قطعی اونا کار و فعالیت میکنیم. در این کارخانه امروز 29 نامگوی محصولات داروواری آماده گردیده. در برابر تامین طلبات بازار داخلی قسمت معین به صادرات نگرانده شده است. مطابق اطلاع مسئولان محصولات به مملکت‌های قرقیزستان، ازبکستان، قزاقستان و دیگر همسایه کشورها به سودا برآورده شده بازارگیر می باشد. عین حال در این کارخانه 8 نفر ساکنان با جای کار دائمی تامین بوده. نیت است که در آینده با وسیع نمودن دایره فعالیت باز شهروندان دیگر نیز با کار دائمی تامین می‌گردند. در برابر فعالیت گسترده کارخانه بالاذکر در ناحیه اشکاشم، انیق‌ترش در جماعت دهاتی به نام رستمبک یوسفبکوی ناحیه اشکاشم نیز کارخانه کارکرد میوه انگت و خوش نیز به استحصال محصولات سر و کار دارد. کارخانه سال 2024 در دایره سفر کاری پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ناحیه اشکاشم مورد بهره برداری قرار داده شده. در آن 12 نمود محصولات از قبیل روغن انگت، صابون، شامپون، خوکای انگت، محلول برای بینی، چایهای آرام کننده و شفابخش استحصال کرده می شوند. کارخانه دارای 6 اتاق کاری و یک آزمایشگاه بوده. کارمندان آن کوشش می نمایند که در موسم کار محصولات جمع آورده تر و تازه انگت را که در خود ناحیه نشونما می‌یابد کارکرد نمایند. برای گذاشتن کارخانه‌های کارکرد رسانی‌های شفابخش دیار نه تنها جهت تامین اهالی با موادهای داروواری بلکه تامین اهالی با جای نوی کاری و پس نمودن سطح بیکاری مساعدت می نماید. مهیره طاهر، مبارک شاه رستم، ولایت مختار کوهستان بدخشان. اخبار. در پیام پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با مجلس عالی درباره سمت‌های اساسی سیاست